ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلەرگە ھاجى روزا ۋاشىنگتوندىن سۆزلەيمىز بۈگۈن. چىسلاغا 2020-يىل 2-ئاينىڭ 21-كۈنى، ھەپتىگە جۈمە. ۋەزىيەت توغرىسىدا بۇ بۈگۈنكى سىزنىڭ، بىزنىڭ ۋەزىيىتىمىز، ئۇيغۇر ۋەتەنداش. رەئىس شى جىنپىڭ، سىزگە تەلەپ قويىمىزكى، ئىچكىرى خىتايغا ئېلىپ كېتىلگەن، پويىزغا قاچىلاپ ئېلىپ كېتىلگەن ئۇيغۇرنىڭ ئوغۇل-قىز پەرزەنتلىرى نەدە؟ بىز سىزدىن شۇنى تەلەپ قىلىمىز. بۈگۈن موسكۋا شۇنداق جاكارلىدىكى، بۇ قېتىمقى ۋۇخەندىكى ۋىرۇس ئادەم قولى بىلەن ياسالغان، يەنى تەتقىقات خادىملىرىنىڭ قولى بىلەن ياسالغان ۋىرۇس دەپ ئېلان قىلدى. جەريانىنى بەلكى ئەتە لېكسىيە قىلىپ سۆزلەيمىز سىلەرگە، ۋەتەنداشلار. بۇ بۈگۈنكى ۋەزىيەت. ئۇنىڭدىن كېيىن بۈگۈن يەنە بىر ۋەزىيەت شۇكى، گومىنگوي تۆۋەندە بىز شۇنىڭ لېكسىيەسىنى سۆزلەيمىز. تۇيۇقسىزلا بۇ ئېكراندا بۈگۈن لىق ئوق قاچىلانغان ئوقداننى بوينىغا ئېسىپ پەيدا بولۇپ قالدى بۇ. چاقچاق قىلىۋاتامدۇ ياكى گومىنگوي بۇنداق قىلىشى كېرەكمىدى، ئەمەسمىدى؟ بۇ ئىدېئولوگىيە سېپىدىكى ئادەم ئىدى. بۇنى چاقچاق قىلدىمۇ، قانداق قىلدى؟ بۈگۈنكى تور فىلىمىدە شۇنداق كۆرۈندى. تەپسىلاتىنى ئەتە سىلەرگە بىر نېمە دەيمىز، ۋەتەنداشلار. ئەمدىلىكتە بۈگۈنكى ئاڭلىتىدىغان، سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەمىز گومىنگۇينىڭ ماتېرىيال پاش قىلىشى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ياۋروپا، ئامېرىكىدا تۇرۇشلۇق ئەلچىخانىلىرى، كونسۇلخانىلىرى مەخپىي ھۆججەت تاپشۇرۇپ ئالدى. ۋۇخەن ۋىرۇسى ئۇرۇشىنى تاشقىرى دۇنياغا كىم ئېيتىدۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 21-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكىدا ياشاۋاتقان جۇڭگونىڭ بايۋەچچىسى گوۋىنگوي 2-ئاينىڭ 18-كۈنى بىۋاسىتە كۆرسىتىش ۋە ئاڭلىتىش پروگراممىسىدا ماتېرىيال پاش قىلىپ، جۇڭگو كومپارتىيەسى ئۆزىگە كەلگەن بېسىمنى ئازايتىش ئۈچۈن ۋۇخەن ۋىرۇسى ئۇرۇشىنى ئامېرىكا ۋە خەلقئارا جەمئىيەتكە كېڭەيتمەكچى بولۇۋاتىدۇ، دەپ كۆرسەتتى. ئامېرىكا ۋە ياۋروپا تۇرۇشلۇق جۇڭگو ئەلچىخانىلىرى مەخپىي ھۆججەت تاپشۇرۇپ ئالدى. ھۆججەتتە ئۇلارنىڭ دىپلوماتىك ۋاسىتىلار ۋە يول بىلەن، كەچۈرۈڭلار، دىپلوماتىك ۋاسىتىلار ۋە پۇل بىلەن سارغايتىش ئۇسۇللىرىدىن قانداق پايدىلىنىپ، تاشقىرى دۇنيادا ئۇرۇش قىلىش پىلانى كۆرسىتىلگەن. تاشقىرى دۇنيادا ئۇرۇش قىلىش پىلانى كۆرسىتىلگەن. گوۋىنگوي مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسى ھازىر ئوپېراتسىيەنى دۆلەت سىرتىغا كېڭەيتتى. خەلقئارا دىققەت نەزەرنى ئاغدۇرۇۋەتمەكچى بولدى. كومپارتىيە ئۆزىنىڭ تەشۋىقات ئاپپاراتلىرى ۋە جاسۇسلۇق تەشكىلاتلىرى ئارقىلىق پۇل بىلەن سارغايتىش كۈچلىرىنى تەشكىللەپ، ئامېرىكىدىكى گۇماشتىلارنى تەرەپ-تەرەپتە ۋەز ئېيتقۇزۇپ، ۋۇخەن ۋىرۇسىنىڭ تەجرىبىخانىسىدىن چىقىرىلغانلىقىدىن ئىبارەت پولاتتەك پاكىتلارنى ئۆزگەرتىشكە ئۇرۇنۇۋاتىدۇ. گوۋىنگوي بىۋاسىتە ئاڭلىتىش ۋە كۆرسىتىشلىرىدە مۇنداق كۆرسەتتى: ئۆتكەن 8 سائەت ئىچىدە كومپارتىيە جۇڭنەنخەي، شاڭخەي، گۇاڭدۇڭ، خوڭكوڭ قاتارلىق ھەر قايسى جايلاردا يەرلىك كۈچلەر بىلەن كەسكىن سىياسەت ۋە ئىقتىساد كۈرەش ئېلىپ باردى. جۇڭگو كومپارتىيەسى بىر نەچچە كۈن ئىچىدىكى سىياسەتلىرىدە بۇ بىر مەيدان ئوپېراتسىيەنى ئامېرىكا ۋە خەلقئارا جەمئىيەتكە يۆتكەيدىغان يېڭى ئىستراتېگىيەلىك سىياسەت دەپ ئاتىدى. جۇڭگونىڭ ئامېرىكا تۇرۇشلۇق ئەلچىخانىلىرى ۋە كونسۇلخانىلىرى، ۋول كوچىسى ۋە ئامېرىكىنىڭ مەنپەئەت گۇرۇھلىرى ۋە پۇل بىلەن سارغايتىلغان ئامېرىكىنىڭ ھەر خىل كۈچلىرى، جۈملىدىن ئامېرىكىدا سۈكۈتتە تۇرۇۋاتقان يوشۇرۇن كۈچلەر ئارقا-ئارقىدىن ئوتتۇرىغا سەكرەپ چىقىپ، بۇ پىلاننى ئىشقا ئاشۇرۇپ، ۋىرۇستىن مۇداپىئە كۆرۈشنى ۋە ۋۇخەن ۋىرۇسى ئوپېراتسىيەسىنى خەلقئارا جەمئىيەتكە كېڭەيتمەكچى بولدى. دەل مۇشۇ پەيتلەردە ياۋروپا ۋە ئامېرىكا تۇرۇشلۇق ئەلچىخانىلار بىر پارچىدىن مەخپىي ھۆججەت تاپشۇرۇپ ئېلىپ، جۇڭگونىڭ ئەلچىخانىلىرى، ھۆججەتتە ئۇلارغا قانداق كۈرەش قىلىش يوللىرى كۆرسىتىلدى. غەربكە يوشۇرۇن ئورۇنلاشتۇرغان كۈچلەرنى، پۇل بىلەن سارغايتىلغان كۈچلەرنى ھەممىنى ئوتتۇرىغا چىقىرىپ، يالغان سۆزلەشنى قانداق داۋاملاشتۇرۇش، قارشىلىشىشنى قانداق داۋاملاشتۇرۇش ۋە خەلقنى داۋاملىق ئالدىماقچى بولدى. ياڭ جيېچى تاشقىرى دۇنيادا خىتاينىڭ دىپلوماتى، تاشقىرى دۇنيادا خەلقئارا دىققەت نەزەرنى بۇرۇۋېتىش ئۇرۇشى قىلىۋاتىدۇ. مەتبۇئات ئۇرۇشىدا يالغاننى ياساپ چىقىۋاتىدۇ. نيۇ يورك ۋاقىت گېزىتىنى كۆپچىلىك كۆردۈڭلار. بۇنىڭدىن كېيىن ھەر قايسى دۆلەتلەردە ھەر قايسى چوڭ مەتبۇئاتلار ئارقىدىن ئۇلاپلا ئىش باشلايدۇ. ئۇنىڭدىن باشقا گو ۋېنگۇينىڭ ماتېرىيال پاش قىلىش ئىنقىلابى، لودى سۆھبەت قانىلى ۋە ستىۋ باننوننىڭ ئۇرۇش ئىشخانىسىنىڭ بىۋاسىتە كۆرسىتىش، ئاڭلىتىش پروگراممىلىرى ئايرىم-ئايرىم ھالدا بىرىنچى دەرىجىلىك، ئىككىنچى دەرىجىلىك، ئۈچىنچى دەرىجىلىك دۈشمەنگە ئايرىلدى. جۇڭگونىڭ قولى بىلەن دۈشمەنگە ئايرىلدى. بۇ پروگراممىلارنى، بىۋاسىتە ئاڭلىتىشلارنى تاقىۋەتمەكچى بولدى. گو ۋېنگۇي مۇنداق كۆرسەتتى: نۆۋەتتە كومپارتىيە بىر نەچچە خىل ئىش قىلىدۇ. بىرىنچى، ۋىرۇسنىڭ كېلىش مەنبىيىنى دۇنياغا قانداق چۈشەندۈرۈش؟ داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.